زندگی دا اتار چڑھاؤ، اونچ نیچ، گرمی سردی، دھپ چھاں، اے سوجھلا تے اندھارا، خوشی تے غمی، اے ہر بندے دی زندگی دا حصہ ہے۔ بندہ آکھے بھئی میکوں کہیں قسم دی پریشانی اور ٹینشن نہیں تھیوݨی چاہیدی، اے نہیں ہو سڳدا۔ مومن بندے، ایماندار بندے دی اے ہک نشانی ہے، علامت ہے کہ اوندے اتے ݙکھ، تکلیف، آزمائش اللہ تعالیٰ دی طرفوں ضرور آندے۔ نبییں، پیغمبریں، رسولیں دی اگر زندگی پڑھیجے، انہیں دیاں ساریاں زندگیاں اور انہیں سارے نبییں دی زندگی ݙکھیں تکلیفیں اچ گزری ہے۔ نبی کریم جناب محمد کریم علیہ السلام دی زندگی کوں پڑھیجے، آپ دی ساری زندگی ݙکھیں، تکلیفیں، آزمائشیں اچ گزری ہے۔ صحابہ کرام دی زندگی کوں پڑھیجے، نبی کریم علیہ السلام دے یاریں دی زندگی دا مطالعہ کریجے تے صحابہ دی زندگی وی بڑی مشکل ترین زندگی گزری ہے۔ اے پریشانی، آزمائش، تکلیف، مال دا ڈھیر ہووݨا یا مال دا تھوڑا ہووݨا، صحت مند ہووݨا یا بیمار ہووݨا، امیر ہووݨا یا غریب ہووݨا، اے زندگی دا حصہ ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، مومن بندے دا معاملہ بڑا عجیب ہے۔ مومن بندے دا معاملہ بڑا عجیب ہے۔ مومن بندے تے ݙکھ آوے تاں وی ثواب تے اجر حاصل کیتی ٻیٹھا ہوندے، جے مومن بندے تے سکھ آوے تاں وی ثواب اور اجر حاصل کیتی ٻیٹھا ہوندے۔ پچھا ڳئے وجہ؟ آپ نے فرمایا، جیڑھے ویلے سکھ آوے، کوئی نعمت نصیب تھیویس، شکر کریندے، اللہ اجر ݙیندے۔ اور جیڑھے ویلے کوئی مصیبت، تکلیف، آزمائش آویس، ول صبر کریندے، ول وی اللہ کے اجر پا پاندے۔ کوئی ایسا بندہ نہیں جیڑھا مصیبت، ݙکھ، تکلیف کے پاک ہووے یا بچا ہویا ہووے۔ اے اللہ دا نظام ہے۔ لیکن ساکوں تعلیم ݙتی ڳئی ہے قرآن پاک اچ، حدیث پاک اچ، نبییں دی زندگی اچ، صحابہ کرام دی زندگی اچ، کہ جیڑھے ویلے ݙکھ آوے، تکلیف آوے، مصیبت آوے، آزمائش آوے، ایں موقع تے مسلمانیں کوں کرݨا کیا چاہیدا ہے؟ واویلا کرݨا چاہیدا ہے، آہ و فغاں کرݨی چاہیدی ہے، دھاڑ پٹکار کرݨی چاہیدی ہے، ناشکری دے کلمات ادا کرݨے چاہیدن، سینہ کوبی کرݨی چاہیدی ہے، ماتم کرݨا چاہیدا ہے، یا وت برداشت کرݨی چاہیدی ہے، صبر کرݨا چاہیدا ہے؟ اے تعلیم ݙتی ڳئی ہے قرآن و حدیث وچ کہ جیڑھی تکلیف تہاکوں آ چکی ہے، او تہاݙی دھاڑ دھاڑ کرݨ نال تکلیف تہاݙی حل نہیں ہو سڳدی۔ جیڑھی بیماری آ ڳئی ہے، او تہاݙے پٹݨ نال بیماری ختم نہیں تھی سڳدی۔ جیڑھی آزمائش آ ڳئی ہے، او تہاݙے ناشکری دے جملے الاوݨ نال یا در در تے اللہ دی ناشکری کرݨ نال او تہاݙی آزمائش جیڑھی ہے دور نہیں تھی سڳدی۔ لہذا ہݨ تہاݙا حق ہے، تساں کیا کرو؟ صبر کرو۔ تہاݙے وس اچ ہی کائنی۔ تساں اے ترٹا ہویا تھاں بݨا نہیں وے سڳدے، ڈھٹھا ہویا مکان جوڑ نہیں وے سڳدے، آیا ہویا پاݨی تے سیلاب تساں ولا نہیں وے سڳدے، آئے ہوئے زلزلے کوں تساں روک نہیں وے سڳدے، آئی ہوئی بیماری کوں تساں ختم نہیں وے کر سڳدے۔ ول دھاڑ دھاڑ کیتی، تماشا کیتا، بے صبری کیتی، ناشکری کیتی؟ قرآن نے اے تعلیم ݙتی ہے بھئی جیڑھا میݙا ہوسی میں اوکوں ازمیساں، جیڑھا میݙا ہوسی میں اوکوں ازمیساں۔ تساں آہدے ہو ازمائش ہی نہ آوے۔ نبی علیہ السلام دے دور اچ ہک بندے ٻک ماری ہئی، دعویٰ کیتا ہاسی، میکوں زندگی اچ اڄ تک بخار نہیں تھیا۔ نبی علیہ السلام کوں پتہ لڳا، آپ نے فرمایا، ایندا مطلب ہے ایندے اتے اللہ دی رحمت کائنی۔ یعنی بخار، کوسا، سر درد، تکلیف، اے اللہ دی رحمت دا ذریعہ ہے۔ نبی علیہ السلام فرمائے، میری اپݨی نیت پتہ ہے کیا ہوندی ہے؟ میں آمنہ دا لال جناب محمد کریم علیہ السلام دی نیت ہے، میں ہک ٹائم کھاواں، ٻئے ٹائم بکھا رہواں۔ میکوں اللہ بکھا رکھے، بکھ ݙیوے اللہ۔ میں چاہنا میں کھاواں وی سہی تے بکھا وی رہواں۔ اللہ دے رسول کیوں؟ آپ نے فرمایا، جیلے کھاوساں شکر ادا کریساں، جیلے بکھا تھیساں ول صبر کریساں۔ اے زندگی دا حصہ ہے بھائی جان۔ اساں اتھاں ٻئی طرح سمجھدے ہیں، اے بھی اپݨے کیتے دا حساب ݙیندا پئے۔ ہݨ چنڳا تھئیس، منڈا تھیا ودے۔ ہݨ چنڳا تھئیس، بیستا تھیا ودے۔ ہݨ چنڳا تھئیس، ایکسیڈنٹ تھئیسی۔ ساݙا معیار ٻیا ہے۔ اسلام اے تعلیم ݙیندے کہ جیڑھے ویلے مشکل وقت آوے، تکلیف آوے، مصیبت آوے، ݙکھ آوے، ایماندار بندہ صبر کریسی، بے ایمان بندہ دھاڑ دھاڑ کریسی، واویلا کریسی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کعبہ بیت اللہ دی ٹیک لڳے ٻیٹھے ہن۔ مسند احمد دی روایت، آپ بیت اللہ شریف دی ٹیک لڳے ٻیٹھے ہن تے حضرت خباب بن ارت رضی اللہ عنہ نبی علیہ السلام دا پتہ کرینجے کرینجے، ڳولینجے ڳولینجے نبی پاک کے حاضر ہوئے۔ ݙو گوݙے سٹ کے ادب نال ٻہہ ڳئے تے آہدے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، اے ݙسو، کیا اللہ دی ذات حق نہیں؟ آپ نے فرمایا، حق ہے۔ کیا تساں سچے رسول نیوے؟ آپ نے فرمایا، میں سچا رسول ہاں۔ کیا اے قرآن پاک سچی کتاب نہیں؟ آپ نے فرمایا، سچی کتاب ہے۔ کیا اساں سچ تے نہیں؟ آپ نے فرمایا، اساں وی سچ تے۔ ول اپݨی ایویں قمیض تے کرتا اپݨی کنڈ توں ہٹائے سی تے کنڈ اپݨی ݙکھائی سی تے او کنڈ جیڑھی ہئی، او ایویں زخمیں کے چور ہئی، چھلنی تھئی پئی ہئی۔ اوندے اتے یعنی انگارے رکھے ڳئے ہن، ٻوٹیاں علیحدہ، ہݙیاں علیحدہ، رت کھڑی واہندی ہئی۔ کنڈ اوندی حالوں بے حال ہئی، عجیب کیفیت۔ اللہ دے رسول، اے ݙیہدے پیو، اللہ وی سپر پاور ہے، تساں وی سچے نبی ہو، دین وی ساݙا سچا ہے، اساں وی سچ تے ہیں۔ جیڑھا اٹھدے او پنجی چاڑھی آندے، جیڑھا اٹھدے کٹی تچھی آندے۔ میݙی کنڈ دا حال تاں ݙیکھو۔ اللہ دے رسول، اگر اساں سچے ہیں، اے ݙسو، متیٰ نصر اللہ، اللہ دی مدد کݙݨ آسی؟ اللہ ول کݙاں اپݨے بندے دی مدد کریسی؟ اللہ دے رسول، حالت تاں ݙیکھو، کیفیت تاں ݙیکھو۔ حدیث پاک اچ آندے، نبی کریم علیہ السلام نے اوکوں اپݨے قریب کیتے، حضرت خباب نیڑے تھیا۔ آپ نے قریب کر کے آپ نے اپݨی لعاب مبارک کڈھی ہے، تھک مبارک اپݨی انگل نال، اور اوندی کنڈ دے اتے جتھاں جتھاں زخم ہن، اتھاں آپ لیندے رہ ڳئے۔ حضرت خباب آہدن، ایویں محسوس تھیندا ہا جیویں آکھیجے ایں جا تے میکوں زندگی اچ کݙہیں کوئی تکلیف نہیں تھئی۔ جیڑھی جا تے نبی پاک اپݨی لعاب لیندے ہن، میرے زخم ایویں سڑدے ڳئے، طبیعت میری فریش تھیندی ڳئی ہے۔ تے نال نال نبی پاک اپݨی لعاب ہی لیندے ٻیٹھے ہن تے فرمیندے ٻیٹھے ہن، خباب، اے تیری کنڈ چھلنی ہے، اے تے کجھ وی نہیں وے یارا، اے تے کجھ وی نہیں۔ اتھاں نمازی بندہ شودا اٹا اوندا نہ ہووے تے اوکوں مارکا بڑا گندا کرن۔ اتھاں دیندار بندے دے گھر پریشانی ہووے، اوکوں بندہ چڑ چڑ مار گھتدن۔ اتھاں خباب دی کنڈ چھلنی ہے۔ نبی علیہ السلام فرمیندن، خباب، اے تاں کجھ وی نہیں۔ تیݙے کنے پہلے، ساݙے کنے پہلے جیڑھے لوگ ہن، خباب، ہݨ نبی سئیں لعاب وی لیندے ٻیٹھن، نال فرمیندے ٻیٹھن، خباب، پہلے دور دے لوگیں کوں آرے دے سامݨے رکھ ݙتا ویندا ہا، آرا چلایا ویندا ہا، انہیں کوں ٹکڑے ٹکڑے کر ݙتا ویندا ہا۔ لیکن انہیں کݙہیں دھاڑ نہ کڈھی ہے۔ انہیں کوں وطنوں بے وطن کیتا ویندا، جان انہیں دی قربان کر ݙتی ویندی ہے، ٻچے انہیں دے ذبح کر ݙتے ویندے ہن، تیل دے کڑاہے اچ انہیں کوں سٹیا ویندا، لیکن انہیں کݙہیں اف تک نہ کیتی ہے۔ خباب، ساکوں اسلام آہدے اساں ݙکھیں تکلیفیں تے صبر کروں۔ اور ݙیندا کیوں ہے اللہ تکلیف؟ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا۔ قرآن آہدے، وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ اللہ تعالیٰ فرمیندے، اساں آزمیندے ہیں، چیک کریندے ہیں، اساں ڄاݨݨ چاہندے ہیں، حالانکہ اللہ ڄاݨدا ہے، اللہ تے ڄاݨدا ہے۔ دنیا کوں اساں پتہ لڳے بھئی دنیا کوں اساں چیک کرݨا چاہندے ہیں، ڄاݨݨ چاہندے ہیں۔ فَلَيَعْلَمَنَّ، اللہ ڄاݨݨ چاہندے، اللہ ݙیکھݨا چاہندے، پرکھݨا چاہندے، چیک کرݨا چاہندے۔ کیا؟ اللہ آہدے، میں ݙیکھݨ چاہنداں تہاݙے وچوں کیڑھے بندے ہن، صَدَقُوا، جیڑھے سچے ہن، جیڑھے لا الہ الا اللہ آکھݨ اچ سچے ہن، جیڑھے محمد رسول اللہ دے دعوے اچ سچے ہن، جیڑھے میں اللہ دی توحید منݨ اچ سچے ہن۔ کیونکہ دعوے تاں سارے کریندن نا، لیکن کئی گھبرا ویندن، کئی سچے ہوندن، توڑ پچن۔ اللہ آہدے اساں چیک تے کروں، جیویں اساں تساں چیک کریندے ہیں۔ پیو ماں اپݨی اولاد کوں چیک کریندے، خاوند اپݨی بیوی کوں چیک کریندے، رشتہ دار اپݨے رشتہ داریں کوں چیک ودے کریندے ہوندن، سنگتی اپݨے سنگتی کوں چیک ودا کریندا ہوندے۔ اللہ آہدے، میں جنت ݙیوݨی ہے، میں عزت ݙیوݨی ہے، حوض کوثر نصیب کرݨے، میں اللہ پاک نے اپݨے چہرہ انور دا دیدار کراوݨے، میں اللہ نے اپݨے عرش دی چھاں ݙیوݨی ہے۔ اے سارے فضل ݙیوݨ کے پہلے میں تولینداں، تولینداں، پرکھینداں، چیک کرینداں۔ ایویں تساں مذاق سمجھی ودے ہو کیا؟ قرآن مجید دی ہک ٻئی آیت، اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، أَمْ حَسِبْتُمْ، ترجمہ، کیا تساں سمجھی ودے ہو، کیا تساں گمان کیتی ودے ہو، أَمْ حَسِبْتُمْ أَن تَدْخُلُوا الْجَنَّةَ، سمجھی ودے ہو کہ تساں ایویں جنت وچ وڑ ویسو، ایویں جنت وچ داخل تھی ویسو۔ کہیں ادارے اچ ونڄݨ توں پہلے انٹرویو، ٹیسٹ، ٻہوں کجھ ہوندے، پیپر، امتحان وغیرہ وغیرہ وغیرہ۔ ادارے اچ نوکری واسطے اے جیڑھے پاپڑ بیلݨے پوندن تے اے جیڑھی وݙی جنت تہاکوں ایویں مل ویسی؟ أَمْ حَسِبْتُمْ، کیا تساں سمجھی ودے ہو، أَن تَدْخُلُوا الْجَنَّةَ، کہ تساں جنت اچ ایویں لڳے ویسو؟ یا اللہ، کیویں ویسوں؟ اللہ آہدے، میں جنت ایویں کائنی ݙیوݨی، میں پہلے چیک کریساں۔ وَلَمَّا يَعْلَمِ اللَّهُ الَّذِينَ جَاهَدُوا مِنْكُمْ وَيَعْلَمَ الصَّابِرِينَ۔ اللہ آہدے، میں چیک کریساں تہاݙے وچوں کیڑھا بندہ ہے جیڑھا ول وی اپݨی کوشش جاری رکھدے۔ ݙکھ آئے وت وی نمازاں جاری ہن، ݙکھ آئے وت وی ایمان جاری ہے، آزمائش آئی ہے وت وی نماز جاری ہے، آزمائش آئی ہے وت وی تلاوت جاری ہے، بکھ آئی ہے وت وی توحید جاری ہے۔ میں اللہ ݙیکھݨا چاہنداں، اپݨی جنت نصیب کرݨ کے پہلے کہ کیڑھا بندہ ہے جیڑھا مشکلات دے اندھیریاں دے باوجود، جیڑھا سخت اندھاریاں دے باوجود، جیڑھا پریشانیاں تے آزمائشیں دے باوجود، جیڑھا گھاٹے نقصان خسارے دے باوجود، جیڑھا بیماری تے بکھ دے باوجود ساݙے دین دے اتے عمل کریندا نظر آوے۔ وَيَعْلَمَ الصَّابِرِينَ، اساں ݙیکھݨا چاہندے ہیں کہ تہاݙے وچوں صبر والے کون ہن۔ آزمائشاں جن، اے قرآن آہدا پئے، میں نہیں آہدا۔ متاں آکھو بھئی اساں پاک صاف ہیں، کوٹھی ہے پئی، پیسے ہن پئے، سواری ہے پئی، ہݨ مسئلہ کائنی۔ نہ، نہ، مسئلہ بݨسی ہݨ۔ اللہ آزمیندا کوٹھی والے کوں ہے، اللہ آزمیندا گاݙی والے کوں ہے، اللہ آزمیندا پیسے والے کوں ہے، اللہ آزمیندا ایمان والے کوں ہے۔ اللہ آزمیندے، آزمائش آندی ہے، ݙکھ آندے، تکلیف آندی ہے۔ اساں کن سے آزمیندے؟ اپݨے نکے ٻال کوں رس گلہ ݙتے سے، جامن ݙتے سے، مٹھائی ݙتی سے، اپݨے ٻال ول ہتھ دی تلی اݙ کے آہدے ہیں، ابو میکوں تاں ݙے۔ حالانکہ اساں تے نہیں کھاوݨی، ازمیندے پیوں۔ 100 روپیہ ݙتا، ول آکھیا، پتر میکوں تے ݙے۔ پتہ لڳ پوندے۔ اللہ تعالیٰ آہدے میں جیڑھی شے ݙینداں، ول آہداں میکوں ݙیو۔ ݙیہدے ہیں بھئی ہݨ ایندا رویہ کیا ہے، ری ایکشن کیا ہے ساݙے بارے۔ اساں آزمیندے ہیں، بکھا وی کریندے ہیں، رڄیندے وی ہیں، لیکن ݙیہدے ہیں ہر حال وچ ساݙے اتے راضی کون ہے۔ دھاڑ دھاڑ کون کریندے تے صبر کون کریندے؟ دھاڑ دھاڑ کون کریندے تے صبر کون کریندے؟ اللہ دے قرآن دا تریجھا مقام، اللہ تعالیٰ نے فرمائے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ أُولَٰئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ وَأُولَٰئِكَ هُمُ الْمُهْتَدُونَ۔ اللہ آزمیندے من الخوف، خوف ݙے کے ݙریندے اللہ، موت دا ݙر، نعمت دے کھسیجݨ دا ݙر، ڈکیٹی دا ݙر، بیماری دا ݙر، مرݨ دا ݙر، چوری دا ݙر، گھر دے ڈھہݨ دا ݙر، بکھ دا ݙر، بیمار تھیوݨ دا ݙر۔ اللہ آہدے اساں آزمیندے ہیں، جنہیں کوں ݙر کے بے نیاز کیتا سے، انہاں دی زندگی وچ ݙر پیدا کر کے آزمیندے ہیں کہ جیڑھے ویلے بے نیاز کیتا سے، اوں ویلے تے ساݙا بݨیا ودا ہوندا ہا۔ ہݨ ݙرا کے ݙیہدے ہیں جو ول وی ساݙا بݨدیں۔ وݙے وݙے لوگ ہر ویندن، تساں کون ہو؟ وݙے وݙے، حدیث پڑھو صحیح بخاری شریف، وݙے وݙے لوگ ݙر ویندن اور وݙے وݙے لوگ ہر ویندن۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے صحیح بخاری، میرے ݙیکھو ذرا، توجہ کرائے تے دلوں سݨائے۔ آپ نے فرمائے، ترائے بندے ہن، ترئیے بیمار ہن تے غریب ہن۔ ہک کوڑھ دی بیماری اچ ہئی، جسم تے ہک وال ہی کائنا۔ ٻیا ملیں تے پھوڑیں دی بیماری اچ ہئی، جسم دا کوئی حصہ کائنا جیندے تے ملے پھوڑے نہ ہوون۔ تے تریجھا نابینا ہئی۔ ترئیے اپݨے اپݨے گھر اچ وقت پئے گزریندے ہن۔ ترئیے کوں اپݨے رشتہ دار وی چھوڑ ڳئے ہن، کلھے ودے ہن۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اللہ پاک دا ارادہ تھئے انہاں بندیاں تے رحمت کرݨ دا۔ کر سڳدے یا نہیں؟ دیر نہیں لیندا، صرف چیک کریندے، باقی ساکوں بیمار کر کے اللہ کوں کیا ملدے؟ اللہ آہدے میں ݙیہداں بھئی ایوب نبی آلی کار تھیندن یا نہیں تھیندے۔ سیلاب ݙے کے سارے گھر سٹ کے اللہ کوں کتی نفلیں دا ثواب ہے؟ نوے جو توجہ کیتی۔ کیا پتہ سارے گھر اللہ کوں چنڳے نہ لڳدے ہوون، کݙاں دے مدت دے پیو ݙاݙے دے کھڑے ہوون، اللہ ڈھہا کے اوں کنے چنڳے ݙیوݨ دا ارادہ رکھدا ہووے، تساں پہلے دھاڑ دھاڑ شروع کر ݙتی۔ کیا پتہ اللہ چنڳے ݙیوے، اللہ دا ارادہ ہی کجھ ٻیا ہووے، توں ذرا گھوڑی چھاں تے ٻدھ، جھلیج تے سہی۔ کیا پتہ تیکوں اللہ پاک چنڳا ݙیوݨ دا ارادہ کرے۔ اللہ تے چیک کریندے، اللہ دے بندے ہیں۔ ماں دے پیٹوں خالی ہتھ آئے ہاسے، جے اے مکان ڈھائے ڳئے تے ݙتے وی تے آپ ہن سی، ساݙے پیو دے تھوڑی ہن۔ انا للہ و انا الیہ راجعون والے جملے دا کیا مطلب ہے؟ اللہ ہی ݙتا ہا، اللہ ہی ولا گھدے، میݙا صبر ہے۔ اے ایمان ہے۔ ہائے رل ڳیوسے، ہائے مر ڳیوسے، حکومت وقت کے اپیل ہے، اوئے ساݙے گھر ڈھائے ڳن، اوئے دھاڑ دھاڑے پٹکارے۔ اللہ آہدے ہائے، ساݙا ارادہ ہا انہیں کوں چیک کروں۔ انہیں تے سرو ٹبکاں کھولین چا۔ انہیں دی حالت ہی پتلی ہے۔ اے تے میݙی قدرت کوں ہی بھل ڳئن، میݙی طاقت کوں ہی بھل ڳئن۔ اے عجیب ہن بھئی، میں اگر اے سارا کجھ کرݨ تے قادر ہاں تے ول ساریاں بحالیاں ݙیوݨ تے وی تاں قادر ہاں۔ میݙے اتے کیوں نہیں اعتماد کریندے؟ میݙے فیصلے تے کیوں دھاڑ دھاڑ لائی ودن؟ میݙے فیصلے تے ناشکری کیوں ودے کریندن؟ اے میݙے بندے کیویں ہن؟ میݙی طاقت دے اتے اے انگل ودی کھڑی کریندن کہ اللہ ساݙے نال چنڳا نہیں کیتا، ساݙے کماد ٻݙ ڳئن، ساݙیاں فصلاں ٻݙ ڳئن، ساݙے مکان ڈھہہ ڳئن، رل ڳئے ہیں، برباد تھی ڳئے ہیں۔ اللہ آہدے وے تساں کجھ ہی نہیں وے تھئے، تہاݙا حق ہے، تساں صبر کرو، اے سب شے میݙے ہتھ اچ۔ اللہ آہدے ساݙا ارادہ تھئے، میݙو ݙیکھو، انہیں ترئیں تے رحمت کرݨ دا۔ یاد کریندے ٻیٹھے ہو ڳالھ؟ پتہ ہے کیویں کیتی سی؟ فرشتے کوں سݙیس، ونڄ جبریل، پہلے دو ونڄ، اوں کنے پچھ کیا آہدے، ݙوجھے دو ونڄ، اوں کنے پچھ کیا آہدے، تریجھے دو ونڄ، اوں کنے پچھ کیا آہدے۔ بڑی مزیدار حدیث ہے، تیݙا ایمان ودھسی۔ نبی علیہ السلام نے فرمایا، جبریل آ ڳئے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨا ݙاݙا، کیویں حال ہے تیݙا؟ اوں آکھے، حال تاں ٹھیک ہے، بس کیا گزارا ہے، چس کوئی نہیں۔ وال ہک کائنی، ٻاہروں نکلدے ہیں شرمندگی تھیندی ہے، اپݨے وی چھوڑ ڳئے۔ ہن بندے دی شکل ہے جبریل امین۔ آہدن، ݙاݙا کیا چاہیدا ہے، تیݙے دل دی کیا تمنا ہے؟ اوں آکھے، بزرگا، توں کیا کر سڳدا ہیں؟ ڄل توں اپݨا راہ گھن بس۔ اے جیڑھے ݙکھی ہوندن نا شودے، انہاں نال ذرا سوچ سمجھ کے الایا کرو۔ اوئے ڄل ڄل۔ اوں آکھے، ݙاݙا ݙس تاں سہی۔ اوں آکھے، اوئے کجھ کر سڳدا ہیں توں تے اللہ سائیں کنے دعا کر، اللہ میکوں صحت ݙیوے، شفا ݙیوے۔ او تے بھیڄا ہویا ہی اللہ دا ہا، اللہ دا تاں پورا منصوبہ ہا۔ نہیں سمجھ آئی؟ فرشتے ہتھ کھڑے کیتن، اللہ ایں ٻڈھڑے کوں شفا ݙے، ایکوں بیماری کے شفا ݙے۔ نبی کریم علیہ السلام فرمیندن، دیر نہیں لڳی، مدت کے جیڑھے بندے دے جسم تے وال کائنا، اللہ پاک نے سیکنڈ لایا، دیر نہیں لائی، اللہ نے جسم تے وال اڳا ݙتن، بیماری ختم تھی ڳئی ہے۔ واہ، توں تے اللہ دا ولی ہیں۔ ہݨ ولا ہتھ چا تے دعا کر، اللہ میکوں اٹھیں دا اجر ݙے ݙیوے۔ ݙاچاں شاچاں اپݨیاں ہوسن، گزران اپݨی ہوسی۔ اللہ ایکوں ݙاچاں ہی ݙے۔ او تے پوری ترتیب ہئی اللہ سائیں دی، جبریل آؤ تاں۔ اللہ نے ݙاچاں ݙے ݙتیاں۔ ٻئے بندے دی واری آئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ سائیں۔ اوں آکھے، پولا تھی، میݙے پیپاں نکلدیاں پئن، ملے ہن، پھوڑے ہن، میݙے اپݨے میکوں چھوڑ ڳئے۔ بزرگا پولا۔ اوں آکھے، خیر ہے، خیر ہے، کوئی کیا خیر ہے، تیری نیت کیا ہے؟ اوں آکھے، بس اللہ شفا ݙے۔ دعا کیتی نے، اللہ نے شفا ݙے ݙتی۔ ہݨ آکھے، وے بزرگا، دعا کر، اللہ کوئی ڳویں دا اجر ݙیوے۔ اپݨا مال ہوسی، کھوسوں پیسوں۔ دعا کیتی جبریل نے، اللہ نے ڳویں ݙے ݙتی۔ ہݨ نبینے دی واری آئی۔ ہاں بزرگا، توں کیا چاہندا ہیں؟ اوں آکھے، اندھا منگے ݙو اکھیں، سجاکھا تھی ونڄاں، دعا کر۔ اے ترئیے ہکے علاقے اچ ہن تے وستیاں تبدیل ہن۔ نبی پاک اپݨے صحابہ کوں حال ٻیٹھے ݙیندن، اوہو صحابہ آلا حال میں نقل کر کے تہاکوں حال کھڑا ݙینداں۔ اللہ دے رسول نے فرمائے، اٹھیں آلا اپݨی جا تے موجاں ماری پئے، ڳویں آلا اپݨی جا تے موجاں ماری پئے۔ نبینے کوں اللہ نے اکھاں ݙے ݙتن، ایں آکھے، بزرگا دعا کر، اللہ میکوں ٻکریاں دا اجر ݙیوے۔ فرشتے دعا کیتی، اللہ نے ٻکریاں ݙے ݙتن۔ چساں چاتی پئینی ہݨ ترئیے، اوندے اجڑ نوکر ملازم، اوندے اجڑ نوکر ملازم، اوندے اجڑ نوکر ملازم۔ ککھ پتی ہن، اللہ نے لکھ پتی کر ݙتے۔ کر سڳدے یا نہیں کر سڳدے؟ کیا خیال ہے بھئی؟ ہیوے بھروسہ؟ کر سڳدے نا؟ ہݨ اصل تے ہݨ ڳالھ ہے نا۔ نبی کریم علیہ السلام فرمائے، بڑے عرصے دے بعد جیڑھے ویلے رونقاں تے گودے گودے سݙیجݨ پئے ڳئن، فازاں دستے چوہدری صاحب سݙیجݨ پئے ڳئے، سردار صاحب سݙیجݨ پئے ڳئے، علاقے اچ پوزا بݨ ڳئے۔ اللہ آہدے، ول اساں اپݨا قدرت دا ݙوجھا رخ ݙکھائے، بھئی ݙیکھوں سہی کریندے کیا ہن۔ جیویں ہݨ اللہ کیتی پئے پاݨی بھیج کے، ݙیکھوں سہی کریندے کیا ہن۔ 30 سال کولوں دریا دے تل اچ مفت آلی زمین رہا رہا زمیندار بݨے رہ ڳئن۔ جے اللہ سئیں اپݨی زمین اچ پاݨی بھیج کے انہاں دے گھر چاتن تے ہݨ دھاڑ دھاڑ۔ زمین ایندی اپݨی ہئی اللہ دی۔ تہاکوں کہیں آکھے دریا دے تل اچ مکان بݨاؤ؟ اگر کر وی چھوڑیسی، اللہ ول ݙیسی، اللہ ول ݙیسی۔ اللہ بے نیاز ہے، صبر کرو۔ پتر مر ویندے، آپ ودے دفنیندے ہوندے ہیں، دھی مر ویندی ہے، آپ ودے دفنیندے ہوندے ہیں، ابا اماں کوں آپ ودے دفن۔ اوئے جیلے اتھاں کجھ نہیں سے کر سڳدے، اتھاں کیا کر سڳدے ہیں؟ سب طاقت قدرت میرے اللہ دی ہے۔ تعلیم ہے کہ صبر کرو۔ اللہ دے ول اساں جیلے ݙوجھے کم تے آئے ہیں، اوہو جبریل۔ حدیث سݨدے ٻیٹھے ہو؟ تقریر نہ سݨو، ڳالھ سمجھو۔ اوہو جبریل، ہاں بھئی، ہݨ پہلے ونڄ، اٹھیں والے دو ونڄ، ݙاچی والے دو ونڄ۔ کیا کرݨے ݙاچی والے دو؟ اٹھیں والے دو کیا کرݨے؟ ونڄ۔ فرشتہ آ ڳئے، جیویں او پہلے بیماری اچ آئی، اوندے جسم تے وال کائنا ہن۔ حضرت جبریل بندے دی شکل اچ آئن تے جسم تے وال کائنا ہن۔ وال کائنا ہن۔ آ ڳئے، سلام علیکم۔ وعلیکم سلام۔ ابا، گودا ہے تہاݙے گھر؟ انہاں کہے، جی آؤ، تے ایویں اندروں ہے۔ ملݨا آہدا کم ہے، پریں تھی، پریں تھی، بو ماریا، گودا نہیں ملدا۔ اوں آکھیا، اوئے آکھو سنیہا تے ݙیو، بھئی ہک بیماری ہے، او آیا کھڑا ہے۔ او آکھیا، نہ، نہ، چلو ونڄو۔ اوئے اوں آکھیا، آکھو تاں سہی۔ آ ڳئے نا، آکھے نے گودا جی، ہک بندہ آیا ہے، جسم تے ہک وال کائنی، ݙیکھݨ دا نہیں، تے جناب کوں ملݨ چاہندے۔ اوں آکھیا، دیر نہ لاؤ، اس پکڑو، ٹنگو ٹاݨی کر کے ٻاہر کڈھو اس۔ ایکوں آکھیا کہیں ساݙو آ۔ ٹھیک۔ نبی کریم علیہ السلام فرمیندن، اے تے او فرشتہ ہئی جیڑھا ہتھ چیندا رہ ڳئے، اللہ شفا ݙیندا رہ ڳئے، ہتھ چیندا رہ ڳئے تے اللہ اٹھیں دا اجر ݙیندا رہ ڳئے۔ جیڑھے ویلے ایکوں دھکے ݙے کے ٻاہر کڈھیے نے، تے ایویں ہتھ کھڑے کیتن سی، پروردگارا، اے تیݙا بندہ ہے تے اے تیݙے بندے دا حال ہے۔ امام کائنات نے فرمایا، میری امت دے لوگو، اللہ پاک نے دیر نہیں لائی، اللہ نے اوندے سارے جانوریں کوں موت چا ݙتی، اوندے نوکر چاکر سارے مر ڳئے، تے او آپ وی ولا اوویں کوڑھ دی بیماری اچ ولیا ہے۔ اللہ آہدے میں چنڳا چوکھا کر سڳدا ہاں، تے میں در در تے پنݨا وی بݨا سڳدا ہاں۔ اگر میں پنݨا بݨا سڳدا ہاں، تے میں چنڳا چوکھا وی کر سڳدا ہاں۔ اللہ نے بہاراں لایاں، اللہ نے ازماوݨ دی خاطر اے معاملہ کیتا، لیکن اے ازمائش اچ ناکام تھئے۔ اللہ نے ساریاں چیزاں کھس گھدن۔ اللہ آہدے میں مکان ݙے کے ازمینداں، میں صحت ݙے کے ازمینداں، میں مال ݙے کے ازمینداں، میں پیسے ݙے کے ازمینداں، عہدے ݙے کے ازمینداں۔ میں ݙیہداں جیڑھا بندہ میݙا شکر گزار ہے، میں ڈھیر عطا کر ݙینداں۔ تے جیڑھا بندہ بے صبرا ہووے، ول میں اللہ اپݨی رحمت نہیں کریندا۔ ساݙا ہے ہی نہ۔ ݙوجھے دی واری آئی ہے۔ ابا گودا ہے اندر؟ خان صاحب، جیا ہے۔ ابا میں ملݨا۔ انہاں کے پولا تھی، پیپ نکلدی پئی ہے، رت ہے، ملے پھوڑے۔ ہاں شاباش پچھتے۔ انہاں کے اوئے آکھو تو سہی۔ انہیں ونڄ آکھے، انہاں کے ایکوں پکڑو، ٹنگو، ہک پاسے سٹو۔ ہاں جی سئیں، او آہدے، تہاݙا گودا وی پہلے ایویں ہا۔ انہاں آکھیا، اوئے فقیر کوں آکھو، میݙی گستاخی پیا کریندے، توہین پیا کریندے۔ میں تاں پیو ݙاݙے کولوں ڳویں دا امیر ہاں، میں کݙاں ایویں ہامی؟ بو ماریا ساݙو ٹر آئے۔ اصلیت تے حقیقت تے اوقات وی کہیں کہیں کوں یاد رہندی ہے۔ اوکھا پچدے ٹکر۔ اے تکبر، اے آکڑ، اے فرعونیت، اے طلاقاں، اے قتل، اے شراباں، اے چوریاں، ڈکیتیاں، اے ہی تاں پیسے والے لوک کریندن۔ تے سخاوت، عشر، زکوٰۃ، دیگاں، خرچے، لوکیں دے دھیریں دے جہیز، لوکیں دے مکان، اے ہی تاں پیسے والے کریندن۔ فرق ہے یا نہیں؟ ایݙے وی ہن، اوݙے وی ہن۔ عثمان غنی جئیں وی ہن، تے ابو لہب جئیں وی ہن۔ قارون، فرعون، نمرود جئیں وی ہن۔ اے اللہ دی ونڈ ہے۔ اوں آکھیا، اللہ ہݨ توں آپ بہتر ہیں۔ صحیح بخاری دی حدیث ہے، فرشتے جبریل دعا کیتی، اللہ نے اوندی ہر شے تباہ کر کے اوکوں ملے پھوڑیں دی بیماری اچ مبتلا کر ݙتا۔ ݙریا کر اللہ کے، اللہ کے ݙریا کر۔ تریجھے دی واری آ ڳئی ہے۔ گیٹ تے چوکیدار وت ٻیا، وت ٻیا، گودا تے پرے آ۔ سلام علیکم، اے ہݨ نابینا بݨ کے ڳیا کھڑے۔ آکھے سی، سئیں اساں ملݨا چاہندے ہیں۔ انہیں آکھے سی، ہݨ ہک منٹ کھڑو تے اساں ہݨ ڳئے ݙشا ول ول آندے۔ ہاں بھئی، سلام علیکم، گودا جی بندہ آیا کھڑے، نابینا ہے، تہاکوں ملݨا چاہندے۔ اوں آکھے، اوکوں میݙو نہ آنو، میݙا حق بݨدے، میں اوندو ٹر وینداں۔ اے کہیں کہیں کوں اللہ نصیب کرن۔ کرو دھاڑ دھاڑ۔ جݙاں کشے کائنا ہئی تہاݙے کے، اوں ویلے اللہ اوقات ݙیندے۔ اونچ نیچ آ ویندی رہندی ہے۔ اوئے رب دا گلہ نہ کیتا کرو، اللہ دی ناشکری والے جملے نہ الائے کرو، اللہ دا عرش ہل ویندے۔ کیا کجھ نہیں سی ݙتا، کیا کجھ نہیں سی ݙتا۔ ہاسے کیا اساں، ہر شے اوندی ہے۔ اللہ آہدے میں ازمینداں، میں ݙینداں بھی، صبر کون کریندا؟ اوں آکھے میݙا حق ہے، نابینا بندہ ہے۔ انہاں آکھے گودا خیر ہے، اساں گھن آندے ہیں۔ اوں آکھے تہاکوں نہیں پتہ، ہک ویلا جݙاں میں نابینا ہوندا ہم، جݙاں میں نابینا ہوندا ہم، در در تے پندے ہاسے ودے، آیا کھڑے میں وینداں، آ ڳئے گیٹ تے، آؤ ڄلو، پاݨی پلائس، روٹی کھوائیس۔ اوں آکھے پاݨی روٹی کولوں میں آزاد ہاں، فرشتہ جو ہا، نور ہا نا، میں آزاد۔ اچھا، اوں آکھے کیا آکھݨا چاہندیں؟ ہاں جی، ہک ٻکری ݙیو اچا اللہ دے ناں تے، تاکہ میݙی گزران چلدی رہوے۔ ایں بادشاہ نے اپݨے نوکریں کوں آرڈر ݙتا، ہک ٻکری تے دور دی بات ہے، ٻکریاں دا او سارا جیڑھا اجڑ تے ریوڑ کھڑا ہویا ہے، سارے دا سارا ایں نابینے محتاج کوں چھک ݙیو، کیونکہ میکوں او ویلا یاد ہے جݙاں میݙے کے کھاوݨ دی کشے کائنا ہوندی ہئی۔ اللہ نے کرم نوازی کیتی ہئی، اللہ نے میکوں صحت ݙتی ہئی، اللہ نے اکھاں ݙتیاں، اللہ نے مال ݙتے۔ چھک ݙیو، اے نابینے کوں چھک ݙیو۔ نابینا مسکراوݨ پئے ڳئے۔ آہدے بادشاہ واہ، ٻکریاں اپݨے کے رکھ، میں ٻکریاں کے پاک ہاں۔ میں جبریل ہاں تے اللہ ولوں آیا ہویا فرشتہ ہاں۔ اللہ نے تہاݙے ترئیے بندیں دی ازمائش واسطے میکوں بھیڄے۔ اٹھیں آلا وی بندہ ناکام تھی ڳئے، ڳویں آلا بندہ وی ناکام تھی ڳئے، تے اللہ پاک تیکوں پاس کر چھوڑیے۔ ہݨے ہݨے میکوں اللہ نے فیصلہ سݨائے۔ اے جبریل، جیڑھے بندے دیاں ڳویں چاتیاں ہن سے، ڳویں وی ہکے کوں ݙے چا، تے جیندے اٹھ چاتے ہن سے، اٹھ وی ہکے کوں ݙے چا۔ ساریاں سرداریاں ایں کوں ݙے جیڑھا صبر کریندا رہ ڳئے، جیڑھا شکر کریندا رہ ڳئے۔ اللہ دے، ولنبلونکم، ہر شے میݙی ہے۔ ہر شے میݙی ہے، بھونکدے وی میں کوں ہو، ہر شے میݙی ہے، گلے وی میݙے کریندے ہو، لائیو آندے ہو تے ول ویڈیو بݨیندے ہو تے آہدے ہو اللہ نے ساݙے نال ظلم کیتے، اللہ آہدے میݙا عرش ہل ویندے۔ ہر شے میݙی ہے۔ تہاݙا کم ہے صبر کرݨا، تہاݙا کم ہے صبر کرݨا، تہاݙا کم ہے صبر کرݨا۔ کیا تساں رات دے اندھارے چ صبر کینوے کریندے؟ آخر ݙینہہ میں پیدا کر ݙیندا رہنداں۔ آخر تساں گرمی چ صبر کینوے کریندے؟ میں اللہ تہاکوں سردیاں ݙے ݙیندا رہنداں۔ آخر تساں بچپن چ صبر نوے کریندے؟ میں اللہ جوانی ݙے ݙیندا رہنداں۔ اللہ آہدے جیڑھا بندہ صبر چا کرے ازمائش تے، ݙکھ تے، تکلیف تے، میں اللہ اوندے سارے مسئلے حل کر ݙیساں۔ وقت آوے تاں کیا کرݨا چاہیدا ہے؟ وقت آوے کیا کرݨا چاہیدا ہے؟ او ہک بادشاہ دی گھر والی فوت تھئی ہئی تے اوں آکھے ترائے ݙینہہ میں کہیں دے مسئلے نہ سݨساں، مقدمے نہ کریساں، کیونکہ بادشاہ اوں ویلے جج ہی ہوندے ہن، قاضی ہوندے ہن۔ ہک ٻڈھڑی کوں پتہ لڳا بادشاہ کہیں کوں نہیں ملدا۔ ٻڈھڑی آئی، اوں دروازہ کھڑکایا، اوں آکھے بادشاہ سلامت ہن؟ انہاں آکھے ہن تاں سہی، لیکن ملݨ نہیں چاہندے۔ آکھݨ لڳی اے، تساں اوکوں آکھو ہک ٻڈھڑی تہاکوں ملدی ہے تے مل کے رہسی، تے تہاکوں اجازت ݙیوݨی پوسی۔ بالآخر بادشاہ نے ٻڈھڑی کوں اجازت ݙتی۔ ٻڈھڑی آ ڳئی، پچھ مسئلہ۔ اوں آکھے بادشاہ، مسئلہ اے ہے، میݙی ہک سہیلی ہئی، اوں میکوں سونے دا ہار ݙتا تے آکھیا اے امانت ہے، رکھ چا۔ تے میں ڳل اچ چا پاتا تے میکوں سوہݨا لڳݨ پئے ڳئے۔ میݙیاں دھیریں آکھݨ پئے ڳن تیکوں سوہݨا لڳدا پئے، اماں نہ لہا۔ میکوں سارے گھر دے آکھݨ پئے ڳن اماں نہ لہاویں، سوہݨا ہے۔ ہئی امانت میݙے کول، سوہݨا وی ٻہوں لڳدے۔ ہار دے بغیر میݙی گردن سوہݨی نہیں لڳدی۔ میݙے گھر دے سارے جی آہدن تیکوں سوہݨا لڳدے۔ مسئلہ اے پچھݨ آئی آں، ہݨ او سہیلی آہدی ہے میݙا ہار ولا ݙے۔ میݙا دل بے ایمان ہے، میں نہیں ݙیندا۔ ہݨ تساں ݙسو شریعت کیا آہدی ہے، ولا ݙیواں نہ ولا ݙیواں؟ ولا ݙیواں تے سوہݨا نمی لڳدی، اگر نمی ݙیندی سوہݨی لڳدی ہاں، دل نہیں آہدا ݙیوݨ، قیمتی ہے، پیارا ہے۔ بادشاہ تے شریعت آہدی ہے، پیارا لڳے بھاویں نہ لڳے، سوہݨا لڳے بھاویں نہ لڳے، اے امانت ہے، تیݙا تاں نہیں، تیکوں واپس کر۔ اوں آکھیا، میکوں تکلیف جو تھیندی ہے۔ اوں آکھیا، تیکوں تکلیف تھیندی ہے تاں توں اپݨا صبر کر، چپ کر، بس۔ اے ہائی ہوندی، اوں اگر ولا گھدی ہے، تیکوں کیا ٹینشن ہے؟ پراݨے بندے بڑے سیاݨے ہوندے رہندن۔ ٻڈھڑی آکھے، بادشاہ سلامت، اگر تیݙی گھر والی تیکوں پیاری آئی، ہائی تے اللہ ولوں امانت، تریجھا ݙینہوار ہے، اپݨی دربار دے دروازے بند کیتے ہوئے نیں، توں وی تے صبر کر۔ عقل اچ ڳالھ لڳی ہے، آکھے سی سمجھ آ ڳئی ہے، جیڑھی شے اللہ دی ہوندی ہے، اللہ ڄاݨے تے اوندا کم ڄاݨے۔ اولاد وی اللہ ݙتی ہے، صحت وی اللہ ݙتی ہے، مکان وی اللہ ݙتے، گھر وی اللہ ݙتے۔ جے گھاٹا وادھا تھیسی تاں وت ای آپے کون پورا کریسی؟ بولو، کون پورا کریسی؟ اللہ دے ایماندار بندے دا کم ہے، او کیا کرے؟ بولو، کیا کرے؟ مشکل وقت آوے، مصیبت آوے، تکلیف آوے۔ طائف دا میدان ڄاݨدے ہو؟ طائف دا، میرے نبی سئیں زخمی ہن، اساں او باغ ہی ݙٹھے، جیڑھے باغ اچ نبی صلی اللہ علیہ وسلم نے پناہ گھدی۔ تساں ہی ݙٹھا ہوسی طائف، او باغ، او مسجد وی موجود ہے اڄاں۔ مسجد وی ہے، باغ وی ہے، اوں جگہ تے جتھاں نبی سئیں ٻیٹھے ہن، رتو رت۔ آپ دا سر مبارک زخمی، آپ دا چٹا چولا رتا لال تھیا پیا ہا، آپ اپݨی رت صاف ٻیٹھے کریندے ہن۔ پہلا موقع ہا جݙاں جبریل آسمان توں آئے تے آ کر کے آکھے سی، اے مکے والا پہاڑ، اے طائف والا پہاڑ۔ پہاڑیں والا فرشتہ وی نال ہے میݙے۔ تے اللہ پاک نے میکوں بھیجے، ونڄو میرے نبی کے صلاح کرو۔ جیڑھا میرے نبی کوں رتو رت کرے، او دنیا اچ جیوݨ جوڳا نہیں۔ سوہݨا، تساں اپݨے لب ہلاؤ چا، تھوݙ ہلاؤ چا، زبان ہلاؤ چا، تے فرماؤ چا، انہیں دا کیا کرݨے؟ اللہ انہیں ݙوہیں پہاڑیں کوں رلیسی، اللہ تباہ و برباد کر ݙیسی۔ میرے نبی سئیں اتے چہرہ چا کے ایویں ݙٹھے نے، آکھے نے، جبریل، اللہ سئیں کوں آکھ، یا تاں میکوں رحمت للعالمین نہ بݨاوے۔ اللہ کوں آکھ، میݙا اے رتو رت تھیوݨا میکوں برداشت ہے، چنڳے ݙینہہ وی آسن، کوئی ڳالھ نہیں۔ اے شودے پہاڑی اچ رلن، میں نبی دا دل برداشت نہیں کریندا۔ میں ہتھوں آکھساں، اللہ انہاں کوں ہدایت ݙے، اے میکوں ڄاݨدے نہیں۔ جبریل آہدن، جیلے نبی دعا پیا کریندا ہا، اللہ انہاں کوں ہدایت ݙے، آسمان دے فرشتے وی حیران ہن۔ پتھر کھا کے صبر دا پہاڑ، کہ اللہ انہاں کوں ہدایت ݙے، اللہ انہاں کوں ہدایت ݙے۔ اے نہ سہی، انہاں دیاں نسلاں میݙا کلمہ پڑھسن۔ اڄ تساں سعودیہ لڳے ونڄو، سب توں زیادہ جیڑھے اہل علم تے علماء لوگ ہن، او طائف اچ ہن۔ سب توں زیادہ موحد لوگ، میرے نبی دے دین دے معاملے اچ سختی کرݨ والے لوگ اگر ہن تاں کتھاں ہن؟ طائف اچ ہن۔ تے خلاصہ کیا کرݨا چاہیدا ہے؟ بولو یار، کیا کرݨا چاہیدا ہے؟ صبر، صبر، او بھائی، کول ڈاؤن، صبر۔ سیلاب زدہ دوست و احباب کوں میݙا پیغام ہے، صبر۔ عمار بن یاسر دا خاندان جیلے ٻدھا پیا ہا ابو جہل کیں، میرے نبی سئیں جیلے گزرے نا، آہدے ہن، صبر، اصبروا آل یاسر، اصبروا آل یاسر۔ اے یاسر دے خاندان والے، صبر کرو، صبر کرو۔ حضرات، اے پہلی تعلیم ہے کہ اساں صبر کروں، اللہ ساݙی ضرور مدد کریسی۔ اللہ ولا ݙے ݙیسی۔ اللہ دی ہر حکمت اچ، اللہ دے ہر فیصلے اچ حکمت ہے۔ ہیں واسطے اساں کئی کلپ ݙٹھن، لوگ ناشکری کیتی پن، لوگ دھاڑ دھاڑ کیتی پن، بے صبری کیتی پن، ہیں؟ لوگ اللہ سئیں دے بارے باتاں کیتی پن، ڳالھیں کیتی پن۔ او میرے بھائیو، نہ کرو، خدارا اللہ کے ݙرو اور ایں اللہ دی آئی ہوئی آزمائش تے مصمم صبر کرو۔ ساݙے اتے وی اگر کوئی مشکل وقت آوے، اساں کیا کروں؟ ساݙا کوئی فوت تھی ونڄے، اساں کیا کروں؟